بيورو رپورٽ، ڪينجهر، صابو خان خاصخيلي جي رپورٽ مطابق government of Sindh programme management accelerated action plan, A A P, fisheries secretary Karachi جي تعاون سان D G fisheries Sindh doctor Zulfiqar Ali Larik جي حڪم سان اڄ ڪينجهر ڍنڍ ۾ ڪينجهر ڪنزرويشن نيٽ ورڪ ڪميونٽي جي ماڻهن ۽ ڪينجهر فشريز عملي جي نگراني ۾ ڪينجهر ڍنڍ اندر ڪرڙو، موراکو، ٿيرڙي جو ٻج ڇڏيو ويو، ان موقعي تي project director A P P, A A P, doctor Abdul Latif Korai, B B Kanwal Odhijo, assistant director A A P Nawab Sajjad Ali Larik, assistant director Chaliya hatchery Keenjhar Munawar Ali Chachar, Keenjhar at Jhimpir hatchery operator Keenjhar conservator network K C N جو صدر محمد انيس هلايو، جنرل سيڪريٽري ارشاد عمر گندرو، سنڌ ملاح فورم جو عبدالحڪيم گندرو ۽ محمد ابراهيم گندرو، اياز علي گندرو، عبدالفاروق هلايو، سجاد علي گندرو، لال محمد ماڇي ٻيا موجود هئا. ڪينجهر جا ملاح موجود هئا. Project director A A P doctor Abdul Latif Korai media جي نمائندن کي ٻڌائيندي چيو ته اسان ڪينجهر جي ملاحن جي روزگار جي بهتري لاء سنڌ حڪومت A double A P fisheries sector جي تعاون سان ڪينجهر ۾ لکن جي تعداد ۾ ٻج وجهڻ جو سلسلو هلندڙ آهي پر افسوس ڪجهه ناسمجهه ملاح مڇيء جو ٻج ماري نسل ڪشي ڪري رهيا آهن. هن چيو ته مڇيء جو ٻج ماريندڙن خلاف قانوني ڪارروائي ڪئي ويندي.